ورتي، چاچا دير به ڪيئي، پاڻي به ڪونه آندئي، مون کي شرم ايندو، ان جي ڪري اتي ئي ڇڏي ڏي، تنبوء ڏانهن نه کڻجانء. سڪينه روئي پاڻي گهرندي، مون کان برداشت ڪونه ٿي سگهندو. ائين چوندي چوندي سهڻي عباس جو روح پرواز ٿيو آ. انا لله و انا اليه راجعون. منهنجي سهڻي حسين عباس علمدار جو لاش مبارڪ کڻي منهنجا پيارا تنبوء جي پاسي ۾ اچي لٽايو آ. اهڙي نموني سان جنگ جو آغاز شروع ٿي چڪو آ. جنگ جي ابتدا ٿي آ. حضرت علي اڪبر تيار ٿيو آ. قصو مختصر ٽائيم جي مطابق صرف ٻه شهادتون اوهان جي خدمت ۾ عرض ڪيان. حضرت علي اڪبر رضي الله تعالٰي عنه تيار آ. بابا اجازت ڏي ته مان ميدان ڪربلا ۾ وڃان. حضرت علي اڪبر پورو رسول الله صلي الله عليه وسلم جهڙو هو. محبوب جي تصوير هئي، محبوب ڪريم صلي الله عليه وسلم جي هم شڪل هيو. پاڻ سامهون آيو، سهڻي حسين فرمايو، علي اڪبر! تون ويهي رو آرام ڪر، تون منهنجي ناني محمد جي تصوير آن. اڃ لڳندي آ، تنهنجو ديدار ڪندا آهيون اڃ لهي ويندي آ. پٽ! آرياڻيون تنهنجو ديدار ڪنديون آهن ته تسڪين ايندي آ، صبر ايندو آ. بابا! تون تنبوء ۾ ويهه، مان حسين وڃڻ جي لاء تيار آهيان. علي اڪبر ٿو چوي، بابا! دنيا ڇا چوندي، نوجوان پٽ ويٺو آ، پوڙهي پيء کي جنگ ڏانهن موڪلي رهيو آ، مون کان برداشت نه ٿيندو، بابا! مون کي اجازت ڏي ته پهرين آئون توتان تنهنجي ناني محمد جي دين تان پنهنجو سر قربان ڪيان. حسين دل تي پٿر ٻڌو آ، او منهنجا پيارا ڀاء! اوهان به 18 سالن جي پٽن جا پيء آهيو، دل تي هٿ رکي فيصلو ڪجو ته سهڻي حسين تي ان وقت ڇا گذريو هوندو، جنهن وقت ۾ 18 سالن جي ٻچڙي علي اڪبر کي ميدان جنگ ۾ موڪلڻ جي لاء تيار ڪيو هوندئين. سهڻي حسين علي اڪبر کي پٽڪو ٻڌو آ، چيلهه ۾ پٽڪو ٻڌائي منهنجي سهڻي حسين تلوار پيش ڪئي آ، پٽ اڄ توکي بابو حسين تيار ڪري ميدان ڪربلا ۾ ٿو موڪلي، وڃ منهنجي ناني محمد جي دين تان پنهنجو سرڙو قربان ڪر. پر حضرت علي اڪبر جڏهن تيار ٿي پٽڪو ٻڌي، منهنجا عزيز دوستو چيلهه تي پٽڪو ٻڌي اڳي ئي سهڻي حبيب جهڙو، وري جو ٻه ٻه پٽڪا ٻڌئي ته ملائڪ لهي آيا ته اڄ الائي الله جو رسول ته دنيا ۾ ڪونه آيو آهي. محبوب ڪريم صلي الله عليه وسلم جي تصوير حضرت علي اڪبر تيار ٿيو آ، ڪڏهن سڪينه سان پيار ٿو ڪري، ڪڏهن منهنجا پيارا امان ڏي نهاري، ڪڏهن بابي ڏانهن نهاري، اوچتو حضرت علي اڪبر جي مهار مديني ڏانهن ٿي آ، مديني ڏانهن جو مهار ٿي ته اکين مان زارو قطار ڳوڙها وهي پيا، حسين فرمايو علي اڪبر ڊڄي ويو آهين ڇا؟ ميدان ڪربلا جا نيزا ڀالا ڏٺا اٿئي، ميدان ڪربلا جون تلوارون ڏسي ڊنو آهين تڏهن ٿو روئين، عرض ڪرڻ لڳو ڪجهه نهين پرواهه ڪيا تاب هي تير ۾ هي همين منظور جو رب ني لکا تقدير ۾. بابا لکيون ڏني جيتريون لوح قلم ۾ انهن اوتريون گهڙيون گهارڻ پيون. لکيو جو نراڙ ۾ سو انگ ڪياري ڪيئن ٿئي هڻي پاريو ويٺي پار جيڪو لالن لکيو لوح ۾. حضرت امام علي اڪبر رضي الله تعالٰي عنه مديني ڏانهن مهاڙ ڪئي آ، اکين ۾ ڳوڙها آيا، بابي حسين فرمايو، علي اڪبر روئين ڇا جي لاء ٿو؟ عرض ڪرڻ لڳو، بابا! اڄ مون کي تلوارن جو ڊپ ڪونه ٿيو آ، نيزن ڀالن جو ڊپ ڪونه ٿيو آ، جڏهن مدينو پئي ڇڏيوسين، ناني محمد جو شهر پئي ڇڏيوسين ته اسان جي ڀيڻ صغريٰ جيڪا مديني ۾ ڇڏي آيا آهيون، مون سان وعدو ڪيائين، مون کان وعدو ورتائين ته علي اڪبر جلدي موٽي اچجو، ڏينهن گهڻا نه لاهجو، جلدي پنهنجي ڀيڻ جو اچي خيالداري خبر وٺجو. او بابا! اڄ مديني ڏانهن مهار ٿي آ ته مون کي صغريٰ جو وعدو ياد آيو آ، ادا علي اڪبر جلدي موٽي اچجو، گهڻا ڏينهن مسافري پرديس ۾ متان لاهجو، پر بابا ڏسان پيو ته جيڪو ايڏانهن ميدان ۾ وڃي پيو سو موٽي ڪونه ٿو اچي، آئون به شهيد ٿي ويندس، مون کي قيامت جي ڏهاڙي صغريٰ طعنا ڏيندي، ادا علي اڪبر ڀيڻن سان ڀائر وعدا ڪندا آهن ته پورا ڪندا آهن، تو وعدو ڪونه نڀايو، اڄ منهنجي صغريٰ ڀيڻ واهون پئي نهاريندي، واٽون پئي نهاريندي، اچڻ وارن کان پئي پڇندي ته اسان جو وڇڙيل قافلو اوهان کي مليو يا نه؟ مون کي پنهنجي ادي صغريٰ ياد آئي آ، جيڪا مديني جي رستن ۾ پئي نهاريندي، هر قافلو پئي ڳوليندي ته ڪٿان ٿو منهنجي ڀائرن جو قافلو اچي، ڪٿان ٿو بابي حسين جو قافلو اچي، ڪٿان ٿو علي اڪبر ادا اچي، ڳوليندي هوندي، راهون پئي نهاريندي. اسان ڪيل وعدو ياد آيو آ، جيڪا ڀيڻ اسان جي باري ۾ پڇائون ڪندي ۽ چوندي هوندي ته مدون موٽي دنيا ۾ اچن پر اباڻا اڃا ڪونه آيا. او مدون موٽي دنيا ۾ اچن پر اباڻا اڃا ڪونه. هل پر اباڻا اڃا ڪونه آيا، اباڻا اڃا ڪونه آيا، اباڻا اڃا ڪونه آيا. او رهيو ڪوئي نه ڪنهن سان وڃان مان، ڀڳا ڀيرا اڃا ڪيئن رهان مان. ساڳ سانوڻ سيارا اچن پر اباڻا اڃا ڪونه آيا، اباڻا اڃا ڪونه آيا، اباڻا اڃا ڪونه آيا. او ويا قافلي کي قطاري، ڪالهه ڪربل ڏي اٺڙا اٿاري. آندو پيغام ڀينر پکين پر اباڻا اڃا ڪونه آيا، اباڻا اڃا ڪونه آيا. او مدو موتي دنيا ۾، مدو موتي دنيا ۾ اچن پر اباڻا اڃا ڪونه آيا، اباڻا اڃا ڪونه آيا. او ساڳيا سانوڻ سيارا، ساڳيا سانوڻ سيارا، ساڳيا محرم سڳورا اچن پر اباڻا اڃا ڪونه آيا، اباڻا اڃا ڪونه آيا. او يڪي مارن ڪئي موڪلاڻي، ڇڏي وطن ڪري ويا بيگاڻي. اکيون دردن ڀريون دڳ ڏسن پر اباڻا اڃا ڪونه آيا، اباڻا اڃا ڪونه آيا. او مدو موتي دنيا ۾ اچن پر اباڻا اڃا ڪونه آيا، اباڻا اڃا ڪونه آيا. حضرت علي اڪبر رضي الله تعالٰي عنه عرض ٿو ڪري، بابا صغريٰ جا واعدا ياد آيا آهن، صغريٰ ڏوراپا ڏيندي ته ادا ڀيڻن سان ڀائر واعدا ڪندا آهن ته پورا ڪندا آهن. علي اڪبر ادا تون واعدو ڪري موٽي نه آئين، اها ڳالهه ياد آئي آهي تئين مون کي روئاري وڌو آهي. مون کي تلوارن جو ڊپ ناهي، مون کي تيرن نيزن ڀالن جو ڊپ ناهي، بابا منهنجي رڳن ۾ تون حسين جو خون گردش ڪري رهيو آهي، ڏسجان ته آئون ڪيئن ٿو نهاريان، ڪيئن ٿو هنن ڪوفين جا سر قلم ڪيان، ڪيئن ٿو هنن کي جهنم رسيد ڪيان. او منهنجا پيارا بابا ڳڻتي نه ڪر، انشاء الله اهي جوهر ڏيکاريندس جو اڄ ملائڪ به حيرت ۾ اچي ويندا. حضرت علي اڪبر رضي الله تعالٰي عنه ميدان ڪربلا جي اندر وڃڻ جي لاء تيار ٿيو آ. سهڻي حسين رضي الله تعالٰي عنه گهوڙي تي سوار ڪيو آ. منهنجا پيارا دوستو سڀئي آري آريون حضرت علي اڪبر جي چهري ۾ نهارين ٿيون ته رسول الله جي تصوير گهر کان رواني ٿي رهي آ. الله جي محبوب جو هم شڪل علي اڪبر روانو ٿي رهيو آ. حيدر حضرت علي اڪبر ميدان ڪربلا ۾ پهتو آ. پڪاري ٿو اچو، اچو بي دينو اچو، اچو مان حسين جو بهادر ٻچڙو توهان جي مقابلي جي لاء آيو آهيان. ڪنهن ۾ همت آهي ته اچو. هڪ هڪڙو ٿي آيو. سهڻي علي اڪبر سڀني جا ڪنڌ لاهيندو ويو. سڀني کي جهنم رسيد ڪندو ويو. بالآخر اڃ زياده ستايو ته گهوڙو کڻي موٽي وري حسين سائين وٽ آيو آ. منهنجي سهڻي حسين فرمايو، پٽ خير ته آ موٽي آيو آهين. عرض ڪئي، بابا منهنجي زبان نهار سڪي وئي آ، منهنجي زبان مان آواز. ڪاش ڍڪ پاڻي جو ملي وڃي ته سڀئي ڪوفي جهنم حوالي ڪري اچان، پر هاڻي لڱ ۾ طاقت ڪانه رهي آ، لفظن ۾ طاقت ڪانه رهي آ. سهڻي حسين پنهنجي زبان ٻاهر ڪڍي، منهنجا علي اڪبر هليا، بابي حسين جي سڪل زبان حاضر آهي، اچي منهنجي زبان کي چوس، من توکي ڪجهه طاقت نصيب ٿي وڃي. منهنجي سهڻي حسين پنهنجي سڪل زبان علي اڪبر جي سامهون آندي آ. علي اڪبر پنهنجي منهن مبارڪ ۾ حسين سائين جي سڪل زبان وجهي ٻه ٽي چوسڪارا ڏئي وري گهوڙي تي سوار ٿيو آ. وري ميدان ڪربلا ۾ آيو. يزيدن خيال ڪيو اڪيلو هن جو ڪو به مقابلو ڪري نه سگهندو. پري پري کان تير وسايو. حملا ڪري ڏيو. زور سان حملا ڪيو. هتان به تير آيا، هتان به تير آيا، اڳيان پويان تير آيا. منهنجي سهڻي حسين جو بهادر ٻچڙو علي اڪبر تير امتاريندو رهيو، مقابلو ڪندو رهيو. بالآخر منهنجا پيارا دوستو، جسم ڇني ٿي ويو آ، جسم سڄو چور چور ٿي ويو آ، زخمي ٿي پيو آ. پاڻ گهوڙي تان هيٺ ڪري ٿو، زخمن مان، زخمن مان چور ٿي ڪري علي اڪبر گهوڙي تان هيٺ ڪرڻ لڳو آ، سڏ ٿو ڪري ادرڪني يا ابتا، ادرڪني يا ابتا، او حسين تنهنجو علي اڪبر، علي اڪبر پٽ، 18 سالن جو پٽ، رسول الله جي تصوير. تصوير گهوڙي تان ڪري رهي آ. بابا مون علي اڪبر کي سنڀال. حضرت حسين اڳي ئي زخمن مان چور لڳو پيو آ. منهنجا پيارا هوائن جا جهولا لڳا پيا آهن. خبر ڪانه ٿي پئي ته ڪٿان پيو آواز اچي. منهنجو سهڻو حسين ڪڏهن هيڏانهن ٿو نڪري، ڪٿان علي اڪبر جو آواز آ، ڪڏهن هيڏانهن ٿو نڪري ته جهنگ جي جانور کان پڇئين، او جانورو حسين جي مدد ڪيو، علي اڪبر ڏيکاريو ڪٿان پيو سڏ ڪري. اڄ منهنجي مدد ته ڪيو، ڪير ڪونهي جو حسين جي مدد ڪري ته جهنگ جا جانور پيا چون حسين هلي آ ته توکي علي اڪبر ڏيکاريون، هلي آ ته توکي رسول الله جي تصوير ڏيکاريون، منهنجو سهڻو حسين اچي علي اڪبر زمين تي آرام ڪري پيو، زمين تي آهي، زخمن مان چور چور لڳو پيو آ، گهوڙو بيٺو آ، هاء حضرت امام حسين جي نظر علي اڪبر تي پئي آ، پاڻ پاسي ۾ ويهي فرمائين سر تو اٺاؤ خاڪ سي، رخسار ڀر گئي، وا حسرتا حسين ڪو بي آس ڪر گئي. علي اڪبر اڄ حسين کي تو به اڪيلو ڇڏي وئين، اک تنهنجو سهارو هو، پٽ اڄ 18 سالن جو نوجوان پوڙهي پيء جو سهارو ٿيندو آ، پٽ اڄ تون به منهنجو سهارو ڇڏي وئين، تون به اڄ پنهنجو وقت پورو ڪري وئين، پر هاڻي مٿو ته مٿي کڻ، رسول الله جي زلفن جهڙا زلف مٽي ۾ پيا آهن، تنهنجون اکين ۾ مٽي پئي ٿي وڃي، سر تو اٺاؤ خاڪ سي، رخسار ڀر گئي، وا حسرتا حسين ڪو بي آس ڪر گئي. منهنجي سهڻي علي اڪبر اکيون کوليون، پنهنجي بابي حسين جو ديدار ڪري وري اکيون بند ڪيون ته روح پرواز ٿي ويو. حضرت امام حسين رضي الله تعالٰي عنه جي ٻچڙي علي اڪبر کي سيني ۾ تير لڳو پيو هو. امام حسين تير ڇڪي جو ڪڍيو، رت جو ڦوهارو آسمان ڏانهن نڪتو. ايڏو پوڙهي پيء تي غم جي لهر چڙهي، ايڏو ڏک چڙهيو جو حسين سائين ميدان ڪربلا ۾ آيو هو ته هڪڙو وار اڇو ڪونه هو. علي اڪبر جو تير جو ڇڪي ڪڍيائين ته هڪڙو وار به ڪارو نه رهيو، سڀئي وار اڇا ٿي ويا. سڀئي وار اڇا ٿي ويا. ڏاڙهي به اڇي ٿي وئي، مٿو به اڇو ٿي ويو. ايڏو غم چڙهيو پٽ جو، مگر روئي ڪونه ٿو، چلائي ڪونه ٿو. مٿي نهاري عرض ٿو ڪري، تيرا درد ميرا درمان، تيرا غم ميري خوشي هي. تيرا درد ميرا درمان، تيرا غم ميري خوشي هي. مجهي درد ديني والي، يه سب تيري بنده پروري هي. اصل عاشقن جو سر نه سانڍڻ ڪم، سو سرن کان اڳرو سندو دوستان دم، هي هڏو ۽ چم گهوريو جان محمد تان. سهڻو حسين علي اڪبر جو لاش کڻي ٿو، پر منهنجا پيارا پاڻ غمن مان چور چور لڳو پيو آ. هيڏانهن ٿو نهاري ته ڪنهن کي سڏ ڪيان، علي عباس کي سڏ ڪيان، منهنجا پيارا قاسم کي سڏ ڪيان، آل محمد کي سڏ ڪيان، ڪنهن کي سڏ ڪيان، وهب بن عبدالله کي سڏ ڪيان، مون سان جنازو کڻائن، لاش مبارڪ کڻائن، ڪنهن کي سڏ ڪري، سڀ ميدان ڪربلا جا راهي لڳا پيا آهن، سڀ شهيد لڳا پيا آهن، جيڏانهن ٿو نهاري ته رڳو شهيدن جو رت نظر ٿو اچي، شهيدن جا لاشا نظر ٿا اچن، زمين ڪربلا پر فاطمه ڪي ڦول بکري هين، زمين ڪربلا پر فاطمه ڪي ڦول بکري هين، شهيدون ڪي برڪت سي يه پورا جنگل مهڪتا هي، شهيدون ڪي برڪت سي يه پورا جنگل مهڪتا هي. جڏهن ٿو نهاري شهيدن جون ليلون لڳيون پيون آهن، منهنجا پيارا شهيد پٽ کي 18 سالن جي پٽ کي کڻي ٿو پر کڻي نٿو سگهي. آواز توڙي آهي ڪو منهنجي ٻچڙي جو ڪانڌي ٿيڻ وارو، آهي ڪو منهنجي علي اڪبر جو ڪانڌي ٿئي، آهي ڪو منهنجي ٻچڙي کي کڻائي مون تنبوء جي حوالي ڪرائي، منهنجو سهڻو حسين اڪيلو ميدان ڪربلا ۾ سڏ ٿو ڪري، ڪٿان آواز ڪونه ٿو اچي، شهيد جيئرا آهن ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولڪن لا تشعرون، شهيد جيئرا آهن. عباس علمدار جي لاش مان آواز آيو، حسين!